اے ویڈیو انہاں بے روزگار نوجواناں واسطے جیڑھے آسے پاسے بھرتی تے ونڄن تے کم نہ بݨے تاں گھر آہدن سفارش چل ڳئی۔ میݙے بھراؤ، اے سفارش آلے سارے بہانے ہوندن، اپݨے بھانڈے اچ کجھ ہووے تاں بندہ جتھی ٹیسٹ ݙیوے ٹھک لڳدا اے۔ نالائق بندے دا کم اے بہانے مارݨا، یہاں ہو گئے تے یوں ہو گئے۔ محنت کرو، محنت دا صلہ خدا ضرور ݙیندے۔ 6، 6 سال کتاباں دا منہ نن ݙیہدے تے ٹیسٹ آلے ݙیہاڑے پنسلاں دا ٹک ٹک کریندے سینٹر تے آ وڑدن، میرٹ بݨے تاں آہدن پیسہ چل ڳئے۔ بھائی محنت کرݨی پوندی اے، محنت کیتی کرو، کامیابی اللہ ضرور ݙیندے۔ فرمائش آئی اکھے مسیر کݙاہیں دکانداراں تے ویڈیو بݨا لالا، تہاݙیاں کیا ہی باتن، قطرہ ٹھڈ تھئی اے، سوجی the rate 70 توں 90 کر ݙتا ہنے، ٻیٹھے ہونے او چھاڑے، قطرہ بدل بݨن تہاݙی سوجی تے ویسن دے ریٹ ہی بدل ہن۔ دکانداراں دا گلہ میں اکا نہ کریساں کیونکہ اساں انہاں دے محتاج ہونے ہاں، جے شے لوڑ پوے انہاں دے وسے پوݨا پونے، لیکن کجھ ایہا آکھ سڳداں بھئی گاہکاں کوں صحیح رگڑی کھلے ہو، ݙوہاں والا پاپڑ پنجاں دا تے پنجاں والا 10 دا، قصور تہاݙے کیوں نہیں، اصل پیسے ہر بندے کوں چنڳے ٻہوں لڳدے۔ اچھا مسیرو، میکوں جیڑھا راہ کھڑے ملدے آہدے لالا اڄ کل پیسہ تاں کمیندا پیا سی۔ اللہ دے بندے، میں کوئی بکھا ننگا، اللہ دی مہر ہے، میں مال کماوݨ واسطے اتھے نہ آیا، تہاکوں انٹرٹین کرݨ واسطے آیا۔ نہ میں سوشل میڈیا توں پیسہ کماوݨا چاہنا تے نہ میݙا دل ہوندے، بس سنگی ساتھی جھٹ ہس پون تے اے میݙے کن پیسے توں اتے، بس تساں ایہا ہک لائک تے شیئر ݙتا کرو چا، سمجھو میں مال کھا ڳئے۔